السلام عليكم. اذا ندوزو للنموذج الثاني من ليكزامان ريجيونال. الوغ ما تنساوش ترجعوا للنموذج الاول وتعاودوا تخدموه. نبداو بليكزارسيس 1. Complétez les phrases par les mots convenables. Alors, pour déterminer la valeur de la vitesse, il faut connaître la du parcours et la parcours. يعني باش نحددوا لا فيتيس شنو كنحتاجوا لا ديستانس يعني المسافه المقطوعه، وكنحتاجوا الوقت يعني المده الزمنيه باش نقطعوا هذه المسافه يعني لا durée. Alors, pour déterminer la valeur de la vitesse, il faut connaître la durée du parcours. Alors, il y a la durée du parcours et la distance parcourue. يعني المسافة المقطوعة. Alors, la distance d'arrêt est la somme de la distance. La distance d'arrêt هي مسافة التوقف. C'est la somme de la distance de freinage. Alors, là, شفناها في الدرس ديال la vitesse. Et la distance de réaction. Dans un circuit en série, quand on ajoute une résistance, alors l'intensité de courant, alors فاش كنزيدو واحد la résistance في un circuit en série, la résistance الدور ديالها elle résiste le passage du courant، كتقاوم المرور ديال التيار الكهربائي، وبالتالي هاد l'intensité de courant diminue، يعني غادي تقلل. La puissance indiquée sur un appareil électrique est sa puissance nominale. Alors, طبيعة الحال les grandeurs اللي كيكونوا مكتوبين على les appareils électriques كنسميهم les grandeurs nominales. Alors la puissance c'est la puissance nominale. إلا كان مكتوب la tension c'est la tension nominale. 2. Répondre par vrai ou faux. Les actions de contact peuvent être localisées ou réparties. Alors c'est vrai لأن les actions de contact فاش كيكون le contact يعني إما كيكون لوكاليزي في واحد المساحة اللي هي صغيرة ولا ريبارتي يعني في واحد المساحة اللي هي كبيرة. Alors هنا c'est vrai. L'unité de la puissance est le volt. Alors c'est faux لأن l'unité de la puissance électrique c'est le watt. Alors une voiture qui roule sur une autoroute est en mouvement par rapport au chauffeur. Alors هنا c'est faux لأن le référentiel, le corps de référence هو le chauffeur. Alors le chauffeur راه في وسط لا فواتور يعني ما كتبدلش لا ديستانس بيناتهم وبالتالي راه au repos. Alors هنا c'est faux. Alors la distance d'arrêt dépend de la vitesse du véhicule. Alors c'est vrai لأن la distance d'arrêt راه كتولي كبيرة إلا كانت la vitesse كبيرة. 3. Déterminer le type de mouvement des corps suivants en utilisant les mots translation, rotation. Alors je fais deux types de mouvements, mouvement de translation et mouvement de rotation. Alors بالنسبة l'aiguille d'une montre يعني عقارب الساعة واش mouvement de translation ولا de rotation. Alors قلنا باش نقول واحد الموفمون دو روتاسيون خاص هاد لو كور لي بوين كاملين ديالو يكون عندهم دي تراجيكتوار سيركولير عندهم ميم سونتر. alors الا خدينا هنا في الحالة ديال ليغوي اي بوين وتبعنا الحركه ديالها كنلقى عندها واحد تراجيكتوار سيركولير وهاد لي بوين كاملين هاد لي تراجيكتوار ديالهم عندهم ميم سونتر. الوغ هنايا سي موفمون دو روتاسيون. بالنسبه لاسانسور موفمون دو ترانسلاسيون. الوغ علاش موفمون دو ترانسلاسيون؟ رجعوا للدرس الاول راه عطيتكم كيفاش تفرقوا ما بين موفمون دو ترانسلاسيون روتاسيون. او هنا موفمون دو ترانسلاسيون لان الا خدينا واحد لي سيغمون واحد القطعه اي قطعه من هاد لو كور وتبعنا يعني الحركه ديالها ني هاد القطعه مثلا ا سي كتبقى باراليل دورون لو موفمون، وبالتالي الا كانت هاد القطعه كتبقى باراليل كنقولوا بان عندي موفمون دو ترانسلاسيون. حتى الا خدينا هاد دو بوين يعني اي سيغمون ما بين دو بوين كنلقاو راه كيبقى باراليل. وندوزو المثال الثالث لا ناسيل دون غروند رو. الوغ لا ناسيل هي هادي باش نعرفوا لو تيب دو موفمون ديالها كناخدو ان سيغمون يعني اللي كيجمع ما بين دو بوين كنشوفوا واش كيبقى باراليل. الوغ هنا راه موفمون دو ترانسلاسيون ماشي دو روتاسيون. غير شنو الفرق ما بين هاد موفمون دو ترانسلاسيون هنا وهنا؟ هادي راه ترانسلاسيون ريكتيلين وهادي ترانسلاسيون سيركولير. Deuxième l'exercice 2, on réalise une chronophotographie d'un objet en mouvement. Alors فاش كنقولوا chronophotographie يعني كناخذوا دي فوتو لواحد لو موبيل لواحد المتحرك في دي انترفال دو طون ايغو يعني في نفس المده الزمنيه. دابا مثلا هنا كل 30 ملي سكوند كناخذوا واحد لا فوتو باش كيبين لنا البوزيسيون فين وصل ولا واحد النقطه منه فين وصلت. الوغ هاد لونغيسترومون هذا كيمكننا اننا نعرفوا لا ناتور دو موفمون ولا نحسبوا la vitesse. Or, la figure ci-dessous représente les différentes positions occupées par un point M qui appartient au corps mobile. يعني هادو
راهم لي بوزيسيون، يعني المواضع منين دازت واحد النقطة M اللي كتنتمي لهاد الجسم اللي في حركة. Alors, 1. Quel est le type et la nature du mouvement du point M? Alors, باش نعرفو la nature du point M, la nature du mouvement, غادي نشوفو la trajectoire du point M. Alors, le point M راه دازت من هاد لي بوزيسيون هادو. إلا جمعنا ما بين هاد لي بوزيسيون كنلقاو c'est une droite، يعني هاد la trajectoire راه trajectoire rectiligne، وبالتالي راه mouvement rectiligne. إلا جينا la nature du mouvement، alors فاش كنقولوا nature du mouvement يعني واش accéléré retardé ولا uniforme. alors هنا غادي نشوفوا هاد لي ديستانس هادو راه سون دي ديستانس، يعني مسافات اللي يعني مسافات مقطوعه في نفس المده الزمنيه. alors هاد المسافات غاديين وكيتزادوا، وبالتالي حتى السرعه غادي تزاد. اذا هاد الحركه هاد لو موفمون غادي تكون موفمون اكسيلير. alors شنو كنكتبوا؟ La trajectoire du point M du corps est une droite, alors le mouvement est rectiligne. Alors, بالنسبة le type, كنشوفوا la trajectoire. بالنسبة la nature, alors les distances parcourues pendant des intervalles de temps égaux, يعني في نفس المدة الزمنية, sont plus en plus grandes, يعني غاديين وكيتزادوا. Alors le mouvement est accéléré. وبالتالي شنو كنستنتجوا؟ بأن راه عندنا mouvement rectiligne accéléré. Alors 2. Calculer en unité internationale la valeur de la vitesse moyenne du point M entre les positions M0 et M3. Alors باش نحسبوا la vitesse كنعرفوا حنا بأن la vitesse باش نحسبها كنحتاج la distance وكنحتاج la durée. بالنسبة la distance، alors la distance هي la distance entre M0 et M3. alors c'est M0 M3. alors M0 M3 عندنا هنايا من M0 يعني هاد المسافة هادي عطاوها لنا سي 1 سنتيمتر. alors من هنا لهنا سي 3 سنتيمتر. alors هادي سي 3 سنتيمتر. مي حنا لا ديستانس كنحتاجوها بالمتر، وبالتالي 3 سنتيمتر هي 0.03 متر. alors هادي هي لا ديستانس. جينا لا دوري، alors هادي اللي عطاونا هنايا 30 ملي سكوند هي ما بين دو زيماج سكسيسيف، يعني ما بين M0 و M1 راه داز 30 ملي سكوند، ما بين M1 و M2 30 ملي سكوند، ما بين M2 M3 30 ملي سكوند، وبالتالي هي 3 فوا تي اللي هي 3 فوا 30 ملي سكوند. مي حنا لا دوري كنبغيوها بسكوند. الوغ الا بغينا ندوزو من الميلي سكوند للسكوند كنقسمو على 1000 ولا كنضربو في 10 على بويسونس موان 3. alors la durée غادي نحسبوها غنلقاو سي 0.09 سكوند، وبالتالي كنجيو نعوضو دابا هنايا. alors v alors la vitesse v est égale la distance c'est 0.03 mètres ou la durée c'est 0.09 secondes، وبالتالي كنلقاو la vitesse c'est 0.33 mètres par seconde. En dessous d'abord la partie tenue de l'exercice, considérons une boîte de masse M est égale 300 grammes et de centre de gravité G en équilibre sur une table horizontale. Comme le montre la figure ci-dessous, la boîte est soumise à deux forces. Alors, la boîte est soumise à deux forces. Quel est le poids de la boîte ou quelle est la force exercée par la table. وعطاونا l'intensité de pesanteur هي 10 نيوتن par kilogramme، يعني هادي غادي نحتاجوها في هاد التمرين. or 1 classer les deux forces PR. alors P هو le poids de la boîte ou R هي la force exercée par la table sur la boîte en force de contact et en force à distance. or بالنسبة le poids راه هو دائما force à distance، وبالنسبة la force exercée par la table sur la boîte يعني راه كاين واحد le contact entre la boîte et la table، وبالتالي c'est une force de contact. alors de déterminer les caractéristiques du poids de la boîte. alors بالنسبة le poids les caractéristiques ديالو راه خدمناهم بزاف قبل. alors بالنسبة le point d'application هو le centre de gravité de la boîte. بالنسبة la ligne d'action هي la verticale qui passe par G. وبالنسبة le sens c'est de G vers le bas، يعني دائما la terre راه كتطبق هاد لا فورس vers le bas. وبالنسبة l'intensité alors P باش نحسبوا l'intensité du poids P c'est M fois G. عطينا la masse de la boîte c'est 300
غرام. الوغ خصنا نحولوها لكيلوغرام، هي 0,3 كيلوغرام فوا جي عطاوها لنا هي 10 نيوتن بار كيلوغرام، وبالتالي كنلقى لو بوا سي 3 نيوتن. وبالنسبة لا question 4, préciser en justifiant la réponse l'intensité de la force R. Alors بالنسبة لا force R باش نعرفو l'intensité ديالها غادي نطبقو هنايا لا condition d'équilibre. Alors عندنا لا boîte est soumise à deux forces، وبالتالي راه هاد لي دو فورس غيكون عندهم ميم ليني داكسيون ميم انتونسيتي و دو سونس اوبوزي. الوغ هنا سولونا على لانتونسيتي، يعني غيكون عندهم ميم انتونسيتي، وبالتالي R يعني l'intensité de la force R est égale l'intensité de la force P est égale 3 نيوتن. الوغ هادي هي لا جوستيفيكاسيون، يعني خصنا نذكرو هاد الكونديسيون ديكيليبر. ندوزو دابا ليكزارسيس 3 في ليليكتريسيتي، وما تنساوش ترجعوا لي سيري ديكزارسيس اللي عندكم في لي دو كور د ليليكتريسيتي، يعني لا ريزيستانس و لا بويسونس الكتريك، لان خدمنا فيهم دي زيكزارسيس صعب من هادو. الوغ ان اباري دو شوفاج بورت لي انديكاسيون سويفونت. الوغ هاد لي انديكاسيون هما اللي كنسميوهم لي غروندور نومينال. Cet appareil agit comme un conducteur ohmique de résistance R et fonctionne sous ses caractéristiques nominales. يعني هنايا مكتوبه في هاد لاباراي 220 فولت، يعني راه احترمنا هاد لانديكاسيون، خدمنا هاد لاباراي ب 220 فولت. Alors A, calculer l'intensité efficace du courant électrique qui traverse l'appareil de chauffage. Alors حنا شنو كنعرفوا بان la puissance est égale U fois I, la tension fois l'intensité de courant. فاش كنكونوا مخدمين هاد لي زاباراي بواحد لو كورون التيرناتيف، الوغ هنا كنزيدو افيكاس، لان لو كورون ولا طونسيون التيرناتيف كيتميز بهاد لي فالور افيكاس. الوغ هنا كنزيدو افيكاس، وبالتالي شنو بغينا دابا حنا نحسبو؟ بغينا نحسبو لو كورون افيكاس سي لا بويسونس ديفيزي بار لا طونسيون افيكاس. الوغ بالنسبه la puissance c'est 1000 وبالنسبة la tension c'est 220 volts، وبالتالي كنلقى هاد l'intensité de courant efficace c'est 4,5 ولا 54 ampères. B, déterminer la valeur de la résistance R. Alors d'abord باش نحسبو la valeur de la résistance R عندي هنا un conducteur ohmique، وبالتالي نقدروا نطبقوا la loi d'Ohm. alors عندي U est égal R fois I، وبالتالي الا كنقلبوا على R هي U divisé par I. كما يمكننا نخدموا علاقه اخرى، بما ان عندي هاد لاباراي هادي اباراي دو شوفاج، وبالتالي ممكن نخدموا هاد العلاقه هادي بان P la puissance est égal R fois I au carré، ومن هنا غادي نجبد R. alors R est égal la puissance divisé par I au carré. alors بحال خدمت هادي بحال خدمنا هاد لا لوا دوم. alors عندي U هي 220 فولت، وبالنسبه l'intensité de courant هي هذه اللي حسبنا. alors كنلقاو R est égal 48,46 ohms. 2. Considérons que la puissance électrique maximale autorisée pour cette installation électrique domestique est Pmax est égal 4400 watts. L'appareil précédent peut-il fonctionner simultanément avec un radiateur électrique qui porte les indications 220 volts 1,5 kW. Justifier la réponse. Alors هاد السؤال ساهل راه فايتنا خدمنا بحالو. او هنايا هاد لانستالاسيون مسموح ان يعني لا بويسونس ماكسيمال ديالها هي 4400 واط. الوغ حنا باش نعرفوا واش نقدروا نخدموا هاد لاباري دو شوفاج وفي نفس الوقت نخدموا معاها هاد لو رادياتور، الوغ كنحسبوا دابا لا بويسونس توتال ديال هاد لي دو زاباراي. الا لقينا هاد لا بويسونس توتال صغر من لا بويسونس ماكسيمال اللي كتحملها هاد لانستالاسيون دوميستيك، غادي نقولوا راه نقدروا نخدموهم بجوج. الا لقينا لا بويسونس توتال كبر من هاد لا بويسونس ماكسيمال، الوغ ما نقدروش نخدموهم بجوج في نفس الوقت. نحسب دابا لا بويسونس توتال، عندنا لاباراي دو شوفاج وعندنا الرادياتور. الوغ لا بويسونس توتال هي لا سوم دي دو بويسونس ديال هاد لي دو زاباراي. الوغ سي 1000 بلس 1,5 كيلو وات، خصنا نحولوها لوات، يعني كنضربو في 1000 هي 1500 واط. الوغ كنلقى بان لا بويسونس توتال سي 2500 واط، وبالتالي لا بويسونس توتال est inférieure à la puissance maximale. بالتالي راه ممكن اننا نخدمو هاد لي دو زاباراي، يعني لاباراي دو شوفاج والرادياتور في نفس الوقت. كون ما عطاوناش هنايا لا بويسونس وعطاونا لانتونسيتي دو كورون ماكسيمال، الوغ في هاد الحاله
خاصني نحسب لانتونسيتي دو كورون اللي دايزه في هاد لاباراي دو شوفاج هي اللي حسبناها هنايا، وبالنسبه لهاد لو رادياتور حتى هو نحسب لانتونسيتي دو كورون اللي غادي دوز في هاد لو رادياتور، وكنجمع لي دو انتونسيتي دو كورون نفس الطريقه. الا لقيتها كبر من هاد اي ماكس راه ما يمكنناش نخدموهم في نفس الوقت، الا لقيناها صغر راه ممكن اننا نخدموهم في نفس الوقت. كانوا عندي بليزيور زاباراي يعني راه غادي نديرو نفس الطريقه.